بەڕێز دکتۆر داود سلێمان ئەتروشی سەرۆکی زانکۆی دهۆک میوانمانە. دکتۆر بەخێر بێن. گەلە سپاس. سپاس بەخێراتن دکتۆر. وەکو لە سەرەتا ئاماژەم پێکرد سێ زانکۆ لە هەرێمی کوردستانە کارێکی زۆر باشیان کردووە بۆ ئەم کۆنفرانسەوە بۆ ماوەی ڕابردووە داتا و زانیاری زۆر کۆ کراوەتەوە. وەکو زانکۆی دهۆک ئێوە چیتان کردووە بۆ لە کوردانی فەیلیەوە بۆ لەم جینۆسایدەوە دەستان پێکرد؟ بەلێ گەلەک سوپاس. سەرەتا من دەێ سوپاسیا کوردستان 24 بکەم بۆ سپۆنسەرکردنا ئەێ کۆنفرانسە گەلەکا گرنگ و گەورە گەورە چونکی جەنابی تەزانیتن کو جەنابێ سەرۆک بارزانی بخۆ حاضر بوو جەنابێ سەرۆکی هەرێمێ و سەرۆکی حکومەتێ گرنگەکە گەلەکا ئاستێکی گەلەک بلند ڤێ کۆنفرانسێ دایە. هەر وەک جەنابت احتمالا بزانیتن کو ئەڤە جزئەکە ئەڤ کۆنفرانسە ئەڤرو پارچەکەش پرۆژەکی گەلەکی گەورەتر کو بیر و کاوێش لای جەناب سەرۆک بارزانی حەقیقەت هاتی و ئەم هەرسێ زانکوێ دهۆک و سەڵاحەدین و سۆران تەکلیف کرین کو پروژەکی وسای گەورە ڕابین و ئەم هیویدارین کو ئەم بشین زانکوێ دیتر ژی گەل مە بەشدار بن مەرحلە داهاتوودا. حەقیقەت زانکوێت کوردستانی و ڤان هەرسێ زانکۆ و هەندێک زانکوێ دیشکت کوردستانێ سەنتەرێ جینۆسایدێت هەین یان سەنتەرێت ڤەکۆلینێت کوت بێژن بوارێ ئینسانیەتێ دا یەت هەین و زۆربەی زانکۆان گەلەک موتەمەراتە دکەن کو سەر سەر جینۆسایدینە بەس ئەز باوەڕ ناکەم هیچ کۆنفرانسەک هات بیتە کرن لەسەر بابەتێ جینۆسایدا کوردن فەیلی ئێدی ات وەخت دابوو یعنی وەختی وێ هات بوو پڕاستی کو ئەو کۆنفرانسە ڤێ بێتە کرن و پڕاستی ژی جیاوازەکە زۆر وەکی من گوتی ات مابەینا ڤێ کۆنفرانسی کۆنفرانسی ترێ دا هەی چونکی گرنگیەکە سیاسی و یا حکومیە هەی ڤێ ڤێ کۆنفرانسێ ڤە وەزنەکی گەلەکی گەورە ئەو بوینە ئەز باوەرم ئەو خەلکی کو بەشدار ژی ئەو فیدباکە بۆ مە تێتن چش لایەنێ برادەرێت مە خویشک و برایت مە یێت کوردن فەیلی ئەوێت کو ژدەرڤە هاتین و یان ژی کود بێژن باشوور و ناڤەڕاستی عراقی ژی هاتینە ڤێرێ چش ئیرانی هندەک هاتینە ڤێرێ ئەڤە هەمی گەلەک گەلەک بۆ وانە تشتەکێ نیبوو و و گەلەک پێ خوش بوون کو ئەف ئەف کارا تێ کرن. بەڵێ دکتۆر باست لەوە کرد ئەمە بەشێکە لە پرۆژەیەکی گەورە ئەم پرۆژەیە لە کەیەوە دەستی پێ کردووە کارەکانی تری ئەم پرۆژەیە چین ڕەنگە ئێستا بوترێ کەی دەرەنجامەکانی ئەم پرۆژانە دەرەکەون یان سوودی چییە؟ بەلێ ئەگەر تو تەرکیز بکە سەر جەنابت تەرکیز بکەتە سەر title ێ یە کۆنفرانسی کۆنفرانسی زانستی نیودەولەتی جینوسایدی گەلی کورد. بەڵێ. Okay بەڵام case ی ئەم جارە case ی کوردانی فەیلیە. بەڵێ حەتمەن تو زانی جینوساید گەلەکی بسەری کوردا داهاتین بەداخەوە ت هەشت ساڵێت تەنها هەشت ساڵادا ساڵ 1980 حتا 88 چوار جینوساید بسەری کوردا هاتن جینوساید کوردن فەیلی جینوساید بارزانیان جینوساید یا حەلەبچە و جینوساید ئەڤ هەشت مەرحەلە داتی پەڕاندی ژ گەرمیان دەست پێ کری و حتا ئەنفالا کو دەست پێ کریش ژ گەرمیان دەست پێ کری حتا حتا بادینان یعنی فترەکە گەلەک و کوردا و پشتی هینگیجی جینوسایدا ئیزدیا جارەکە تر هاتە کرن بە ئیدی حتمەن ئەبوو وانە هەمیە دەبێتە کۆنفرانس بێتە کرن ما حتا کە دانانیشتنە کە پشتی بێ بوو بالضبط بوو کێتە کرن بەس حتمەن ئەوانە هەمیە ڤی شێوەی گەورە ئەم مەلبەرە ئەم کۆنفرانسە بکەین. مە دژی لێرە بێژم کو بابەتێ جینوسایدێ بابەتێکی گەلێکی گرنگە بۆ کوردان و پێتیڤیە یعنی گەلێک عەردە کۆنفرانست هێنە کردن گرنگە کو مؤسسەک هەبیتن خو بکەتە خودان بۆ بۆ کۆکردنا بە هەمی کۆنفرانسە بۆ ئەرشیفکردنا ئەف دوکیومێنت و ئەف ئەف بەحث و کت بێژن ئەف لێکۆلینێ کو تێنە کرن الجهەکی بیتن و ئەڤە ناڤێ هەموویان الگەل حکومەتێ محافل دووەلی قسە سەر بێتە کرن بۆ هندێک دا کورد درستی قەزیا خویا تایبەت یا گرێدە جینوسایدا ڤە بەتەش دەربە. بەڵێ دکتۆر وەکو زانکۆی دهۆک ئێوە چیتان کردووە لە پرسی پێکەوە ژیان بەو پێی کە لە نێو ئێستا لە نێو پانێلەکەشە باس لەوە کرا کە. بەردەوام لە تێکچوونی بارودۆخی عێراق لە ناوەڕاست و باشوور لە پەلاماردانی کوردانی فەیلی یاخود لە حەتتا لە عەرەبەکانیش پەنایان بۆ هەرێمی کوردستان هێناوە. ئەرکی زانکۆ لێرەدا لە کوێدایە؟ زانکۆیەکی وەکو زانکۆی دهۆک چیتان کردووە بۆ پرسی مافی مرۆڤ، بۆ پرسی پێکەوە ژیانی پێکهاتە جیاوازەکان لە هەرێمی کوردستانا و یەکتر قبوڵکردن؟ بەلێ تەبعەن یا ڕوون و ئاشکرا کو کوردستان جهکە کو تشتێ بێژی عێراقا بچی گەڵ کوردستانە هەمی قەوم و ملەت و تایفە و هەمی کوردستانێ ژین و ڤان ئەقوام و ملەت و ئاین و تایفە هیچ وەختەکی مشکلە گەلێ کو دو نەبووینە ئەگەر مشکلە ژی هەبیتن حەتمەن ئەجنداکا سیاسی پشتێ بوویە. ئیدیش بەرندێ ژی زانکوێت کوردستانێ زۆر گرنگێت دەنە بابەتێ پێکڤە ژیانێ کو ئەڤە سیاسەت حکومەتێ جەناب سەروک ژی بەردەوام تاکید سەر هندێ هاتێ کردن. نمونە ژی نمونە ژی ئەگەر ئەم کەسێ نەبێژین برایت پێت مەسیحینە. عێراق بژین بەغدا و لایەنی تر چ بسەرێ وانە هات و کوردستانێ چەوە پێشوازی واتێ کردن. ئیدی زانکوێت کوردستان بە شێوەیەکی گشتی تایبەتی زانکۆ دهۆکێ. هەر دەستپێکا زانکۆ دهۆکێدا مە سەنتەرەک چێ کرد بژن سەنتەرێ ئاشتی و چارەسەریە ململانێ سلام و حل النزاعات Peace and Conflict Resolution هەر هنگی زانکوی هزر هەندێک کری کو دەبێتە مە سەنتەرێکی وە سەهابیتن ئەم خەلکی خۆ پەروەردە بکەین بوارێ ئاشتی و پێکڤە ژیان و قیەمت ئینسانیەتێ و پشتی هنگی ئەوی سەنتەری مە ماستەرێ ڤەکرەڤە چوار جارە و چوار وەجبێت یت ماستەرێ مە ڤەکرن ژمارەکە زۆرە یا قوتابی مە وەرگرتن گەل جامیعە نیویۆرک ئەمریکی گەل جامیعە جامیعە ئاشتیە الکۆستریکا مە پرۆگرامێ ماستەرێ ڤەکرەڤە بەری شەش هەفت ساڵەکە زانکۆ دوو کدا مە خواندنە بەکالوریوسێ ڤەکریەڤە سەر ئاشتی و مافی مروڤ یعنی نوکە زانکۆ دووکێ ئەمێ گەنجت خو قوتابیت خو پەروەردە بکەین و ئەمێ ئەمێ پەروەردەکە دەینەوانە شادەکە دەینەوانە بوارێ ئاشتی و مافی مرۆڤ خۆشحاڵە خۆشبەختانە بە کوت بێژن خۆشحالی بە بێژم لەگەڵ هەندێک زانکویت یت عێراقی ژی فەلوجە کوفە بەغدا ڤێگەبێت هێنە زانکۆ دووکێت کو دەم نیشەوانە دەدی چاو بە سەنتەرە بەکەنەوە وان ژی دەست هاوێتیە بەس ئەم گەلەک پێشەوانینە و ئەم افتخار پندێت کەین و ئەم ڕویەکێ درست یە کوردستان ئەمێ نیشا دنیای دەین مەگەلە مێوانت بیانیە تاتنە دەفمە زانکۆی دیتری وەختی کو زانە مە بگە بە خواندنا ئاشتی و مافێ مرۆڤ مەکریە مەنهەج و مە بەشێک پێ هەیە ڕاستی کوت بێژن مستەغربت بن. دکتۆر بەردەوام زۆر باس لەوە کرێت هەر کارەساتێک لە مێژووە بەسەر هەر گەلێکدا دێت دەبێ بە چەند شێوەیەک بیخاتەوە بەرچاوی گەر نەوەکانی ئێستای و داهاتووشی. ئایا لە ڕێی هونەر و سینەما بێ یاخود لە ڕووی پەروەردە بێت. زانکۆکانی کوردستان لە ڕووی پەروەردەیەوە چییان کردووە بۆ ناساندنی ئەو تاوانانەی لە ماوەی ڕابردوودا دەرهەق بە گەلی کورد کراوە، چۆن توانیویەتی بیخاتە بەرچاوی خوێندکارانی خۆی؟ بەڵێ، دوێنێ جەنابی وەزیری پەروەردە لێرێ بوو و سیمیناری پێشکەش کرد. دۆکیومێنت نیشان دا کو قوتابیەت مە مەرحەلە جودا جودا چاوە یانی بەرنامەێ جینوسایدێ ئێخستێت مەناهجێت گێتێت خواندنێ دا کو کارێکی گەلە گەلەکی باشە ئەم دەستخۆشیێ لێ دکەین بۆ بی کارێ جوان و ڕێک و پێک وەختی کو تەڵەبەت گەیتە زانکوی حەقیقەت ئەف بەرامجە خەرت وەلگرتین یانی گەلەکی تۆ وەلگرتین بەس مە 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 وانەیەک ئەمە دەرسێک مە هەی کو ئەمە بێژینێ کوردۆلۆجی الفوڵا مەرحەڵە یەکێ هەمی قوتابیە زانکۆی دەبێتن بێ ڤی مەنهەجی بێت بێت وەربگرن. جینۆساید ئێکش بابەتەیە کو ڤی بابەتێ یان ئێکش چاپترایە کو ڤی بابەتێ کوردۆلۆژی هەمی تەڵەبێت ما دەبێت وەرگرن. کەواتە هەر قوتابیەکی کو بێتە زانکوێ سەر بابەتی جینۆساید خوێنیتن ژبلی هندێ مەگەلە چاڵەکی ترێتن وەکی مە گوتی ئەم ڕوژێت یەت یەت گرێدای جینۆساید بە ئەم ساخت کەین ئەم کۆنفرانسات بکەین ئەم سیمینارە چێتە سەر ڤی بواریدا یعنی دکتۆر ئەم کۆڕ و کۆنفرانسانە گرنگن دەتوانین بڵێین کاری خۆیان ئەکەن بەڵام دەبێت دوای ئەمە چی بکەین؟ ئەرکی دوای ئەمەمان چییە؟ لە دوای کۆنفرانسەکان دەبێت چی بکەین؟ پرسیارەکە جێ خودایە نسبەت مە خو وەکی زانکۆ کو جهێ کو دبێژن پێگەهاندنا گەنجایە و جێ ڤەکولینایە ڤی مەجالی دا ئەم دەورێ خو مەیە دیتی و ئەم شین گەلەک گەورەترش ببینی مەسەلا ڕیسێرچی ڤەکولینە گەلەکا گرنگە بوارێ دیتر دوێنێ پێرێ ڕوژە ئێکە دەست پێکردنێ جەنابێ سەروکێ هەرێمێ ببورە جەنابێ سەروکی. Pêşniyarek kir ku senterek bête vekirin û dibêjim ev gewretirîn destkeftê konferansê ye ku cenabê serokî bi xwe pêşniyara senterekî wesa yê kirî bo Kurdên Feylî ku cînosayd jî hetmen dê bîte cuzeke ji karê vî vî senterî û ez wê barê de me ev sentere dête tebenî kirin. Em di piştevamî di vêrê de taybetî di warê vekolîna, komkirina dokûmenta, erşîvkirina dokûmenta û her karekê ku em pê bîne rastspardin, ez bawer dikim Zankoyê Kurdistanê dê gelek ji alîkarê vî senterî ke. Bele, bele. Berêz Doktor Dawid Silêman Etrûşî, Serokî Zankoy Duhok, سپاس بۆ ئامادەبوونتان، سپاس بۆ شرۆڤەکانتان و ماندوو نەبن بۆ ئەو کارانەی لە ماوەی ڕابردوودا بۆ هەر کەیسێکی گەلی کورد و هەر تاوانێ دەرهەق بە گەلی کورد کراوە کردووتانە. زۆر سوپاس جارەکەی ترێ بۆ کوردستان 24. سپاس دکتۆر بەخێرهاتن.